جنهن جي تحرڪ به تاريخ لوڏيو ڇڏي، جنهن جي تحرڪ به تاريخ لوڏيو ڇڏي، جنهن جي همت هماليا کان اوچي هجي، جنهن جي لفظن سان فولاد ڦاٽي پوي، جنهن جي لفظن سان فولاد ڦاٽي پوي، جنهن جي سوچن جا اڻکٽ هجن سلسلا ۽ فلڪ کان فڪر ٿو مٽي فاصلا، ها زبان سان ذڪر ۾ ڪري زلزلا، سنڌ ڄڻندي اچي روز اهڙا ٻچا، کير جهڙا اڇا سون جهڙا سچا. جن لاء منزل هميشه رهي منتظر، قافلن جي اڳيان هئا قدم معتبر، شينهن جهڙو جگر، باز جهڙي نظر، راهه مشعل روان ٿيا جتان ره گذر. وقت مرده رجائو اڙي مصنفو، سنڌ ساڳي اٿو سوچ جو هڪ دفعو. وقت مرده رجائو اڙي مصنفو، سنڌ ساڳي اٿو سوچ جو هڪ دفعو. ڳالهه پاڙن ۽ ذاتين کان ٿي وئي پري، باهه مذهب جي نالي مٿي پئي ٻري. باهه مذهب جي نالي مٿي پئي ٻري، هاڻ شريعت به فرقن اندر پئي ڦري. ٻانگ هن جي جدا، ٻانگ هن جي جدا، فرض واجب وضو سڀ بدلجي ويا. هڪڙو انسان آ، ٻيو مسلمان آ، روز فتني جي فتويٰ ٿي جاري ٿئي، روز فتويٰ جو صاحب ٿو فرمان ڏي، روز نياڻين جا مذهب مٽايو ڇڏي، ڀرم مان پيو ڪڍي دين واري ڪري، دين واريء کي ماري ٿو ڪاري ڪري. تو جي اسلام ڄاتو ته ڇا ٿي پيو؟ تو جي احرام پاتو ته ڇا ٿي پيو؟ دين تنهنجو نه آ، ڌرم تنهنجو نه آ، باب ڪهڙا ڀرين ڀرم تنهنجو نه آ. منهنجي نگريء مان هڪڙو ئي نعرو لڳو، جيڪو انسان لا، سو ئي انسان آ. تنهنجو مخدوم ڏس، تنهنجو منشور ڏس، منهنجي تاريخ پڙهه، منهنجو منشور ڏس. ها عنايت جو اسلام ايندو وري. ها عنايت جو اسلام ايندو وري، منهنجي نگريء مان نينگر ڪو ٿيندو وري، ڪن کولي تون رک توکي چوندو وري. مان وفائن جي مٽي مان پيدا ٿيل، مان سچائيء جي سڳڙن سندوسان ڌيل، مان عقيدي جي اڳڙين ۾ قابو ٿيل، منهنجي مذهب ۾ دوکو دغا ڪو نه آ، منهنجي شريعت ۾ ڪنهن جي گلا ڪو نه آ، ڪنهن لاء سازش، ستم يا سزا ڪو نه آ، مٽيء جي ماڻهوء کي چاهڻ خطا ڪو نه آ، هن سنڌ ڌرتيء جي مٽيء کي چاهڻ خطا ڪو نه آ. جيئي سنڌ.